کراچی ءُ پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں دو ٹرین جیکب آباد ریلوے اسٹیشن ءَ دارگ بوتگاں۔ ریل سروس سیکیورٹی خدشات ءِ سبب ءَ معطل کنگ بوتگ۔ ریلوے حکام ءَ اے ہم گوشتگ کہ چمن ءِ واستہ ٹرین وتی مقررہ وہد ءِ سرا روانہ بیت۔ کراچی ءُ پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں دو ٹرین جیکب آباد ریلوے اسٹیشن ءَ دارگ بوتگاں۔ ریل سروس سیکیورٹی خدشات ءِ سبب ءَ معطل کنگ بوتگ۔ ریلوے حکام ءَ اے ہم گوشتگ کہ چمن ءِ واستہ ٹرین وتی مقررہ وہد ءِ سرا روانہ بیت۔ گیشیں تفصیلاتانی واستہ بشیر بلوچ ءَ چہ زانیں۔ جی بشیر، کراچی ءُ پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں دو ٹرین جیکب آباد ءَ دارگ بوتگ، اے حوالہ ءَ چہ چی اپڈیٹس آں؟ کراچی ءُ پشاور ءَ کہ استیں روخیں ٹرین ہمے کوئٹہ ءَ کہ استیں ہما جیکب آباد اسٹیشن سرا کہ استیں ہمے دوئیں ٹریناں روکتگ، ہما کہ استیں یکے بولان میل ایں، یکے کہ استیں جعفر ایکسپریس ایں۔ بولان ہم تقریباً 22 مسافر ساں، جدیں تہ جعفر ایکسپریس ہم 132 مسافر ساں۔ ہمان کہ استیں سیکورٹی خدشات وجہ ءَ کہ استیں جیکب آباد ریلوے اسٹیشن سرا کہ استیں ہمان دا، ہمان اگا کہ استیں نیست۔ جدیں تہ ہما مسافران مزنیں کہ استیں مشکلات ایں، جنجالان کہ استیں دیم دیگی کپگیں۔ ریلوے حکامانی ذریعہ ما جست کتیں تہ ہمائی ہمے گوشگا ہمے کہ استیں سیکورٹی خدشات ءِ وجہ ءَ کہ استیں ہما کہ استیں ٹریناں کہ استیں دوئیں ٹریناں، یکے کہ استیں بولان میل ایں، یکے کہ استیں جعفر ایکسپریس ایں۔ کوئٹہ ءُ پشاور ءَ کہ استیں کراچی ءَ روخیں ہما ٹریناں کہ استیں روکتگ۔ ہمائی ہمے گوشگا ہمے کہ استیں سیکورٹی خدشات وجہ ءَ کہ استیں ہمے کہ استیں ٹریناں کہ استیں اگا کہ استیں ما نیشتہ کنگوں۔ جی بانک۔ جی، باز منت وار بشیر بلوچ۔